رحم اللہ من قرأ سورۃ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ صلوات بآواز بلند۔ مولا تہاݙا ٹرایا منظور فرماوے۔ بالکل مختصر جیہاں جملہ مصائب دا سݨینداں۔ بابے دی شہادت دے بعد میݙے سجاد امام ہک کتھائیں نہیں آکھا جو میں یتیم ہاں۔ بیٹھا ہئی تے بیٹھے ہوئے کوں ظلم دے نال کہیں اٹھائے۔ سجاد نہیں آکھا میکوں نہ اٹھا، میں تھکا ہویاں، میں یتیم ہاں۔ کھڑا ہئی تے کھڑے ہوئے کوں ظلم دے نال کہیں ٹرائے۔ لفظ منہ چوں نہیں نکلے میکوں نہ ٹراؤ جو میں یتیم ہاں۔ یتیم اوں ویلے سݙوائس جݙاں پھپھی کوں دفنائس۔ تے دائی دو ݙیکھ کے آہدے، اماں سچ پچھدی ہیں نا، اڄ سجاد یتیم ہو ڳئے۔ تساں اساں مسافر اوکوں آہدے ہیں جیڑھا سفر اچ ہووے۔ اڄ تئیں بندے ودے آہدن مسافر شام، جیندی نگری اچ تساں بیٹھے ہو۔ ایندا مطلب بݨدے میݙی سئیݨ دے سفر اڄاں مکے نہیں۔ ترائے سفر میݙی سئیݨ ٻہوں اوکھے کیتن۔ شام دے وچ شام ویلے دھی دی قبر میݙی سئیݨ ٻہوں اوکھی چھوڑی ہے۔ بھرا دی قبر ہی میݙی سئیݨ ٻہوں اوکھی چھوڑی ہے۔ وت جݙاں دیگر لے نانے دا مدینہ چھوڑیس، کنڈ نس کیتی، دید رہ ڳئی در و دیوار تے، تے ایویں ہتھ ہلا کے آہدی ہے، نانے دا مدینہ میں وت کونی آوݨا۔ اتھ آ کھڑی ہے میݙی پاک سئیݨ، جتھ آخری ٹائم مظلوم دے سر آلی سانگ کھڑائی نے۔ دائی دو ݙیکھ کے آہدی ہے، لڳی ونڄ تے ݙٹھی آ، ہالے کھڑا تاں نہیں۔ دائی محمل توں لہہ پئی ہے، آہدی ہے، دکھیا لہہ آ، تیکوں مکاݨی ملاواں۔ خوش تھی کے آہدی ہے، کون مکاݨی ہن؟ دائی آہدی ہے، اجڑی، ٻیا کون ہو سڳدا ہے؟ کئی سفید رنگ دے پکھی ہن۔ آہدی ہے، ٹہنیاں چوں تیݙے مظلوم بھرا دا تازہ خون جاری ہے۔ پر مس کریندن، پرواز دی کوشش کریندن، اݙ نہیں سڳدے، جھڑدن تے مر ویندن۔ محمل توں لہہ پئی ہے، کربلا دا منہ کر کے آہدی ہے، پکھی مر ڳئن، بھیݨ اڄاں جیندی ودی ہئی۔ جی بسم اللہ، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں۔ محمل توں لہہ پئی، کربلا دا منہ کر کے آہدی ہے، پکھیاں دا ڈھیر لڳ ڳئے نی وے، میں اڄاں جیندی ودی ہاں۔ نت سݨدے رہندے ہو زمیندار ہئی۔ میں آہداں اللہ ڄاݨے مضر ہا، ایکوں پتہ لڳا ہے جو مالک دی دھی آئی بیٹھی ہے۔ 4 سالاں دا جیڑھا حق بݨدا ہئی، پہلے کٹھا کیتس، ݙوہاں ہتھاں تے رکھ کے ٹرائے۔ محمد دی دھی سمجھ کے سامݨے نہیں آیا، کنڈ پچھوں آ کھڑا ہے۔ ݙوہاں ہتھاں نال حق سر تے رکھا ہے، حق ایݙا وزنی ہا، چا نہیں سنڳی، زمین تے جھڑ پئی ہے۔ فضہ آہدی ہے، سجاد جلدی آ، ماں مر ڳئی ہے۔ بیمار ایویں آیا ہے جیویں جھک دو پاݨی آندے۔ رسم ہے جݙاں کہیں دا کوئی مرے، پہلے تاں بندہ رڄ کے روندا ہے۔ وت سوچیندا اعلان دا کیکوں آکھاں، اطلاعیں دا کیکوں آکھاں۔ سجاد روندا بیٹھا، ماں دا سر جھولی اچ پائی بیٹھا ہے۔ آہدا بیٹھا ہے، اماں، تیݙا جنازہ جو راتی رکھاں، تیݙا کئیں آوݨا ہے؟ آہدا ہے، اماں ایݙی غریب ہے، تیݙے تاں پیکے ہی مک ڳئے۔